السلام عليڪم دوستو، آئون مير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. آئون هتي اڄ موجود آهيان جھڻ موري تي ۽ ميلو توهان کي ڏکندس سيد احمد شاهه جو ۽ اڄ ٻيو ملاکڙو آهي. تمام بهترين پهلوان آيل آهن ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ۽ پٺيان ملاکڙي جي تياري ٿي رهي آهي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو ۽ هي ويڊيو توهان کي ٻن پارٽن ۾ ڏيکاريندس، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. پارٽ 2 کي ڏسڻ لاء ويڊيو کي سبسڪرائب ۽ بيل آئيڪن کي ڪلڪ ضرور ڪجو جي نئين وڊيو جي توهان کي نوٽيفڪيشن پڄي سگهي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. سيد گلاب شاهه ۽ مير منور ٽالپر صاحب ۽ پپن ٽالپر صاحب انهن جي جيڪي ملاکڙو. واهه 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 رسولي ملا اجازت پڙهو ٻيو ڏي ڏرئي ٿو ٿو آيو امر مڙي ويو مان شيدي ڀڄي ويو ويندو واهه واهه اڄ مل مون تي ٿورو غور گهٽ ڪر جو اڄ ماري بيٺي ذمہ ماري بيٺي ختم آهن واهه واهه هل جنگ مچي وئي، ڪهڙا ٿي ويو، واهه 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 قابو ڏيو ڪجو، تاڙي لڳي تاڙي لڳي، هل واهه هل واهه واهه هل جن ڇڏ هل جن وٺ. هنڌ وڄائي پهلوان ملاڻو ۽ پهلوان ري تاڙي هڻي. هوشيار حد ڀڄيا پهلوان لغاري جا ۽ پهلوان ملاڻي جا آ گنجا وي چانورن جون ڇٽي مانيون ٿو کائين مل ته سڄي کار هوشيار ٿي قابو بابا مل پهرين بڪارو جاري اڃا ڊاء نه ٿيو آ هوشيار ڪنهن پاسي واه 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 ملاڻي جا جاتا آهن واه واه گنجي جا وارا آهن واه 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 وري ملاڻي جا جاٽو وري جاڙو جاٽو واه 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 قابو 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 لڳي تاڙي گنجي لا لڳي تاڙي وڙي گنجا واه وڙهيو پيو آ واه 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 قابو پهلوان ملاڻو وري واه واه اٺ ڏاڻ پاتو واه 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 ادا لڳي تاڙي گنجي لا لڳي تاڙي هٿ ڀڄيا کوسي جا ۽ هٿ ڀڄيا پهلوان. پهلوان ميگهاڻ مل تو جاڳاري ٿو. ها پهلوان لائق تي وري ويٺو آ ڇو ته قلندر تي جوڙ ٺاهيندو قلندر مل ۾ ٿيا واه پهلوان مل پيري پهلوان جان محمد اچي ويو هٿ ڀڄيا واه واه. اڙا ڪرسيون ڀرو بابا ڪرسي تي ويهو مل پهرين آيو حسين جو لغاري جو قدر ڪيو ٻيا مل ويهي رهو اچيو لالو رحيم يا بابا آ ميگهار جاٺو اڙا کوسا ميگهار هوشيار آ کوسا کوسا ڪيڏي زوري اٿئي هڻ سڄي ۾ جاٺو هڻ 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 هل پويان ڪيڏانهن ٿو ڀڄي. بابا هل تون وڃي بابا مال چار مال چار. پهلوان لالو پهرين جوڙ ۾ جان محمد لنڊ ۽ لالو رحيم پٺاڻ. بابا سهڻي جوڙي ۽ قدر ڪيو کٽيندل پهلوانن جو. پهلوان پهرين جوڙ جا تمام سهڻي جو جوڙي آهي. ادا انعام جو پهلوان پهلوان ميگهواڙ خدا جو قسم لک روپيه مل ڪيو ميگهواڙ جو. پهرين آهي مقابلو سخت آهي دلچسپي مقابلو آهي ٻئي پهلوان جا هٿ پئجي ويا آهن. سخت مقابلو آهي پهريون جوڙ آهي مل پهرين آهي جيڪو ٻيڙي دکائيندو اهو مل نه ڏسي سگهندو مل پهرين مقابلو جاري هو بابا هڪڙو پٺاڻ آهي لالا رحيم ۽ پهلوان لنڊ آهي بابا مل پهرين ٻئي پهلوان تڪ نه تورن پيا مل تو جا غرضو بابا ٻنهي پهلوانن جا هٿ ڀڄي ويا مل پهرين مقابلو سخت ٻئي پهلوان بل جهڙي جوڙي آ ٻئي پهلوان تڪ نه تورن پيا واه واه لنڊ باک تي حاوي آهي واه واه مل پيري لالو رحيم ۽ پهلوان لنڊ ڀائي مل تو جا ڏسو جيڪو لڏندو سو ٻڏندو مل پيري مقابلو سخت لالو رحيم پٺاڻ واه واه ۽ پهلوان جان محمد واه واه سخت مقابلو آهي مل پيري مقابلو جاري آهي. لالو لالو آهي ته لنڊ لنڊ آهي. بابا. تمام سخت مقابلو آهي پهلوان لالو رحيم ۽ پهلوان ادا تاڙي لڳايو هٿ ڦرا ٿي ويا لڳي تاڙي مڻين زور لڳا لڳي تاڙي ۽ کٽيندڙ پهلوان ۽ حسين لغاري کي انعام جو ڪل غاڙي ڌڪ کاڌا پهلوان لالو رحيم. هٿ ٻاجهي آ، مل پهرين آهي مقابلو جاري آهي، دلچسپ به مقابلو آهي، ٻئي پهلوان تڪن پيا ۽ تورن پيا. بابا لنڊ جاتو آيو آهي لالو واري جي چڪر ۾ بابا وري لالي جا وارا آهن وري لالي جو جاتو آهي تاڙي لڳايو هڪڙي تاڙي لڳايو بابا مڪايو مري ويو پهلوان لنڊ مري ويو قابو آ. واري لالا تنهنجا وارا واه واه وري لنڊ جو جاٽو آهي وري لالي بچي پاسائي آهي واه مريو واري لا الا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي واري لالا رحيم واه واري لالا رحيم واه. واري لالا رحيم سهڻو پهلوان جيڪڏهن هاڻي اهي مهمان پهچائن خدا. بهترين پهلوان دل کولي انعام ڏيو جيڪڏهن شوقين آهيو ته لالو قبول ڪيو. هي آ تمام ٿورائتو آهيان ڀاء سڪندر ٿيٻي صاحب جا جيڪي باقاعدي نمائشون ڪندا آهن دوست لالو رحيم باقاعدي پهلوان آ ههڙا پهلوان خدا جو قسم آئون قسم کڻي ڳالهه ٿو ڪيان وارا ڪم ٿيا خدا خريدار هيري چوان ٿي ڪي سالڪ لال سار يار جيڪي لوهه ڪبير لوهار تن کي ڪهڙو قدر سون جو ڪئي هزارون کائي کپائي ڇڏيندا پر دوستو هي مل مولا علي مشڪل ڪشا جي قربان وٺي وڏو موٽا ليا اچ ٿو لنڊ اهو مل آهي حرامي مل آهي باقاعده مل پهلوان ان کي لالو رحيم جو هٿ بجيا سهڻو سيد سائين گلاب شاهه. ها پهلوان متان پنجابي ايندو هن ٿيٻي کي وڏي تنگ ڪرائي ها پهلوان سيد ۽ پهلوان پنور قدر ڪيو لال رحيم جو ۽ سڪندر ٿيٻو پهتو آهي واه واه وري بنا ٻاري واه واه لالي جو قدر ڪيو من ڏسو سيد ۽ پنور جي پنور ۽ سيد جو مقابلو سخت آهي واه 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 قابو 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 پهلوان پنور ۽ پهلوان سيد ها ادا تنهنجي گولي گسي وئي تاڙي لڳايو گولي گسي ويو تاڙي لڳايو تاڙي لڳايو پهلوان لال رحيم جو قدر ڪيو شوقين خاموش خاموش قدر ڪيو ۽ ڪرسين تي ويو. ۽ سڪندر صاحب پهتو انشاء الله تعالي سائيندارن تي بل ٿيندو واه واه مل پهرين آهي پاور بدين جو آهي ۽ پهلوان سيد اوهان جي تر جو پهلوان آهي مل پهرين آهي مقابلو جاري آهي. حد ڀڄيا پهلوان سونو سيد غلام شاهه. ۽ پهلوان پوور واه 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 پوور وارو پيو ڪري سيد بچي پيو وري پوور جو مڙ جو جاٿو واه واه لال رحيم جو قدر ڪيو واه واه حسين ٽنگي جو قدر ڪيو واه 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 وري سيد واري جي چڪر ۾ آهي واه واه وري اترا بچي پئي آهي واه واه وري بچي ويو واه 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 وري جاٿو لڳو آهي وري جانو جاٿو واه واه پوور جي زوري آهي سيد جي ڪارگري آهي واه واه. واه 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 وري ٽنگايو بيٺو سيد واه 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 وري قابو الا ڦاڪن واري سيد الا پور گلر ڪنڊي صاحب جي گلر ۽ پهلوان ايندو متان پهلوان اعجاز ميراسي اعجاز ميراسي واري پور واه هاء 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 واري پور واري قدر ڪيو پور واري پور واه واري پور واه واري پور واه واري پور واه پور جو قدر ڪيو. پهلوان لال رحيم جو قدر ڪيو ۽ پور لک روپيه. شير شير ۽ پهلوان ڏاڏي ڏاڏي اوارا آهن شير بچي پيو قدر ڪيو مراد پنور جو لال رحيم جو شير ۽ ڏاڏي جو مقابلو جاري آهي ها شير علي. ۽ سهڻو سيد پهتو تاڙي لڳايو ٻيلي جو مالڪ مرتضيٰ علي شاهه جنهن باقاعدي بڙ ۾ بازارون ٺاهي ڇڏيون قدر ڪيو پاور جو واه واه الائي مل ٿورا ويهي رهو نه بابا جوڙ وڙهڻ ڪيئن ٿا ڄڻ بابا ڏاڍو ماريو وڙي ڏاڍا بس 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 هٿ ڀاڄيا سومار ٿيٻو. هيڏا اعجاز ميراثي ۽ اقرار ميراثي جو وري نئون جوڙ ٿيو آهي. ادا لکاري ڇا پيو ڪري؟ حاڪم جا سوما ٿوبو ۽ بوشڪي پنجابي ۽ قدر ڪيو پهلوانن جو قدر ڪيو واه واه لال رحيم کي انعام ڏيو ۽ ڏاڏي کي انعام ڏيو ڏاڏي جو قدر ڪيو هيڏا پاور جو قدر ڪيو هيڏا لال رحيم جو قدر ڪيو حاڪم جا بوشڪي پنجابي ۽ پهلوان سومار ٿوبو ۽ سائين کي تمام ڌڪ لڳي ويو آهي سائين اڄ تائين ڪنهن پهلوان کي ڌڪ نه ڏنو آهي واه واه مل پهرين آهي. سومار او سومار بابا سومار اهو ڪپر ڇلا پيو ڪرين. هٿ ڀڄيا پوور جو قدر ڪيو لالي رحيم کي نه ويو ۽ پهلوان سومار ٿيٻو ها الا ٿيٻا هٿڻ ٽائيم ڪونهي. واه واه پوور کي دوست سو سو ڀير پوور جو قدر ڪيو واڙي پوور واه جنهن سيد جي ڳوٺ ۾ سيد جو هڪ نه ٻڌو. بابا هٿ ڀڄيا مل پهرين مقابلو جاري ادا هٿ هڻو پوور جو قدر ڪيو موڪل آ توکي لغاري موڪل آ. واه واه اڄ گڏي شيدي لغاري وٺي آيو مل واه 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 قابو جاتو واه واه. ها لغاري تو جي شيدي جي پاسي هل مل امڙي پو او ٽڪرو نه مائٽ جا پنل ٿيبا واه واه پاور جو قدر ڪيو واه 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 پاور قابو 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 آهي قابو اندران بچي پئي آهي واه واه آ ٿيٻو گهمائي پيو وري قابو جاتو هاڻي تنهنجي مرضي آ. قدر ڪيو پوء جو قدر ڪيو لال رحيم مري ويو. هٿ بچائي خلاف لغاري جا هٿ کوسو ۽ پهلوان ٻئي جوڙي وڙهي ويا. هوشيار واه کوسا واه واه پهلوان اعجاز ميراثي ۽ پهلوان واه واه هاڻي گهر کڻي وڃي واه واه قدر ڪيو هوشيار ٿي واه واه کوسا هوشيار قدر ڪيو پاور جو. ادا اڳيان نه اچو اڳيان ڪيڏانهن پيا اچو. هٿ ٻڌيا سهڻي سيد جا ۽ زرداري جا. ها پهلوان سهڻو سيد ۽ زرداري. دوستو پئسا جو. هوشيار سيد هوشيار ۽ نارو ۽ پهلوان هوٿي پوٽو بابا ۽ عيدن مري لاء تاڙي لڳايو سو عيدن مري صاحب ڪعبي تان عزت مان. هٿ ڀڄيا اخلاق سريوال هي ڀلي جوڙي اعجاز پهلوان اعجاز ميراثي تي بل نه ڏياري اعجاز تنهنجو ڳوٺ ۽ ڳوٺ جا ماڻهو ڪيڏا ويا آهن خدا جو قسم اسان جهڙو وڙهندو هزار روپيا انعام ڏيندا آهن هٿ ڀڄيا پهلوان هوشيار لغاري ۽ پهلوان بابا اهو ڀڄي سخت مقابلو آهي بابا. سائين اختر شاهه جو 500 روپيا بل آهي پهلوان اخلاق تي ۽ پهلوان ميراثي تي واه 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 آ واه واه آرو پهچي ويو مل گڏا مل گڏا مل گڏا مل گڏا لياري مل گڏا اوهان مل گڏا. اڙي او ايڏا تو ڇو شرير ڪيو آ ڀلا. هلو هلو هاڻي هلو جيڪي ماڻهو ته ويندا هلو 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 هٿ ٻڌي هل صاحب جو هو ٿي ٻڌو ۽ پهلوان اسپاڪ مرکن ڀلي ادا تنهنجو ٽائر پنچر آ رائب تون هڪڙي سائيڊ ٿي ماڻي رائب آ رائب ملا کي ڇائي پيو ها صاحب جو هو ٿي ٻڌا ماڻي هو ٿي ٻڌا هو ٿي ٻڌا ملن باغ ۾ ملا کي ڇائي پيو. مور کوسي جو 100 روپيا بل آهي. واه! اڙي واه! هي ڀلو پيو هوشو چيتي پاڏڙو هل قابو ٿي ويو. اڄ عظيم وڏي قابو ٻاهرين وٺي ويٺا هئا. انعام ڏيو جنهن جو قدر ڪيو. هي مهمان آهن. قابو. ويو واري واه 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 رشيدي واه هنن لاء به تان فرض سائين سائين ذاڪر علي شاهه پهتو آ ۽ هوڏا مقصود واه سهڻو سيد سائين مقصود علي شاهه واه واه سائين واه واه سائين واه واه سائين رياض حسين شاهه. مل پهلوان هاڻ ويڙهو هيڏا ببر شر پهلوان قربان هوٿي پوٽو ۽ هي پائڻ پاتي هوٿي پوٽو اها چري آ ته ناڙي کي جي 12 مل جيسين نه دسيندس تيسين نه ڇڏيندس. دوستو قدر ڪيو شيدي جو قدر ڪيو. تائين پير ٿئي سپين جو لوڊ اهو ئي هلي پيو بلڪل اڄ ماري آ ٿورو بيٽري به ڊم آهي اهو خيال ڪجو. واه ري واه حاجي محمد حسن بروهي جي 500 روپيا بل ڏنا انعام ڏنو اعجاز ميراسي کي هٿ بچي هليا. واڙي محمد حسين بروهي واه واڙي واه اهي هن سکي واه ڀلي ڄڻي واڙي راء جو آ راء جو ملاکڙو ٺاهڻ واه. نارا مون کي ٻيون باهيون وٺن مون آئون منڊو نه هجان آئون تنهنجي ڪاوڙ ۾ رڳو آيو آهيان ٻه ڏينهن تو جو هوتي ٻڍو ماريو ڇا ٿيو اٿئي ڪا رکيون ڪري وڙهيس. آئون هجان هاڻي خبر پوي يا وري هاڻي مون کي ڌڪ لڳل آ. واه ڙي واه يار اها ڳالهه نه ڪيو راهب جو ڇو جو ٽائر پنچر آ. آئون تمام ٿورائتو آهيان ۽ سهڻو سيد سائين مقصود علي شاهه ۽ سهڻو سيد ادا چاند ڇڏي دوستو دوستو دل جڙ جوڙي آ. ڦڇڙي وڌي وئي نعرا ۽ ملن تي هزار هزار بل اهو آهي عيدن مري 500 روپيا بل بل 500 روپيا عيدن مري جا ادا هٿ هڻندي هل اڄ هوت ڳوٺ صفا ڇتو جو ٻڌو آ. الله جو خير ڪري 500 روپيا بل ٿيا ته هاڻي ماني واه واه ري هوتي ڳوٺا تنهنجي زوري واه ري نارا تنهنجي ڪاريگري واه ري هوتي ڳوٺا تنهنجي زوري واه ري نارا تنهنجي ڪاريگري واه واه ٻئي نوجوان پهلوان واه. تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي، نعرو صفا ڪرو. ماري هوتي پٽاوا، ماري هوتي پٽاوا، ڊوڙائي ڊوڙائي ماري واري هوتي پٽو، الٽ پلٽ ڪري ماري واري هوتي پٽو، دوستا قتل ڪري هوتي پٽو، نعري کي مارڻ مجال. ٻيا ويرو، ٻيا ويرو، واه. واري بروهي واري بروهي واري بروهي واري بروهي واري بروهي بروهي باهه ڪاڏي ملا واري بروهي واه واري بروهي واه واري بروهي واه بروهي کي مبارڪ هو بروهي جو مل چڙهي ويو. نالو ٻڌايو. محمد شفيع محمد شفيع بروهي جنهن 500 روپيا انعام ڏنو اعجاز ميراسي کي. هيڏا ادب جا کوسو ۽ مينگهواڙ. مينگهواڙ ۽ کوسو. تون ويٺو آهين نه؟ اهڙي ڳالهه ڪونهي تون ويٺو آهين. کوسو ۽ مينگهواڙ ڀلي جوڙي آهي لالا رحيم پٺاڻ. واه واه مينگهواڙ ۽ کوسو. ادا ڇا ٿيو؟ نه هو گواهي ڏني، هو گواهي ڏني پيڇان پهلوان. جا مينگهواڙ ماريو، مينگهواڙ ماريو، ادا ڏمازون.